أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فصل في البئر. بۇ بىر پەسىلدۇر. قۇدۇق ھەققىدىكى پەسىلدۇر بۇ، دەيدۇ. قۇدۇق ھەققىدىكى پەسىل دېگىنى قۇدۇقنىڭكى سۈيى ھەققىدە. يەنى قۇدۇقنىڭكى سۇلىرىغا، يەنى سۈيىگە مۇشۇنداق بىر نەرسە كېرەك چۈشۈپ كەتسە، ياكى ھايۋان، مانا جانلىق بىر نەرسە كېرەك چۈشۈپ كەتكەن بولسا، ياكى بولمايدۇ پاسكىنا دەپ قارالغان، مانا مۇشۇنداق چۈشۈپ كەتكەن بولسا، ئۇ چاغدا بۇ قۇدۇقنىڭكى سۈيىنى مانا قانداق قىلىمىز؟ ئۇنىڭدا قانداق بولغان چاغدا تەھارەت ئالغىلى بولىدۇ؟ قانداق بولغان چاغدا ئالغىلى بولمايدۇ؟ ئۇ چاغدا ئاشۇنداق بىر نەرسە چۈشۈپ كەتكەن بولسا، قۇدۇقنىڭكى سۈيىنىڭكى ھەممىنى تارتىش كېرەكمۇ؟ قانچىلىك تارتىش كېرەك؟ ئەمدى پاسكىنا بولغاندىكىن ئۇ چاغدا ئۇنى يۇيۇش كېرەكمۇ؟ مانا قانداق قىلىش كېرەك؟ مۇشۇ ئالاقىدار بولغان قۇدۇق ھەققىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز. ئەمدى قۇدۇقنىڭكى سۈيى دېگەن ئۇ نېمە مۇھىم. يەر ئاستىدىن چىقىدىغان بىر سۇ بولغاندىكىن. مانا بۇ سۇنىڭكى ئۆزىمۇ، مانا بۇ تەرەت ئالىمىز. تەرەت ئالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ سۇدىمۇ نېمە بولىدۇ دەپ ئوقۇدۇق. مانا ناماز شۇ دۇرۇس بولىدۇ دەپ نېمە قىلدۇق؟ ئوقۇدۇق. ئوقۇغان بولغاندىكىن، مانا ئالدىنقى دەرسىمىزنىڭ ئۆزىدە كۆلنىڭكى سۈيى، مانا ئۇ بىر نەرسە چۈشۈپ كەتكەن بولسا، ئۇ قانداق بولىدۇ؟ ئۇنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ توختالدۇق. ئۇنىڭكى ئۈستىگە مەسىلەن، باشقا نەرسە چۈشۈپ كەتكەن بولسا ياكى قانداق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى سۈيى پاكىز بولىدۇ، قانداق بولسا پاسكىنا بولىدۇ دېگەنلىرىنىڭكى ئۈستىدە نېمە قىلدۇق؟ ئۇنىڭدا توختالدۇق. ئەمدى ئۇنىڭ ئۈستىگە نىجاسەت دېگەن مەزمۇندا توختالدۇق. ئەنە، نىجاسەت دېگەن پاسكىنا ھايۋانلار قانداق بولىدىكەن؟ پاكىزچۇ، يەنى ناماز ئوقۇساق، ئۇ چاغدا ئۇ ھېچقانداقچۇ بولمايدىكەن. بۇ قانداق نەرسە بولىدىكەن دېگەننى ئوقۇدۇق. ئەمدى قۇدۇقنىڭكى سۈيىنىڭكى ئۆزىگە مۇشۇنداق پاسكىنا نەرسە دەپ ئاتىلىۋاتقان ياكى پاسكىنا بولغان نورمال بىر شەينىڭ ئۆزى چۈشۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قۇدۇقنىڭ سۈيىدە مانا تاھارەت ئېلىپ ناماز ئوقۇساق مانا بولامدۇ، بولمامدۇ؟ قانداق ۋاقىت ئىچىدە بولىدۇ، قانداق ۋاقىتتا بولىدۇ، مانا قانداق ۋاقىت ئىچىدە بولمايدۇ؟ بىز ئەمدى بۇ پەسىلدە مۇشۇنىڭ ئۈستىگە توختىلىمىز. إذا وقعت في البئر نجاسة نزحت وكان نزع ما فيها من الماء طهارة له. قاچانكى قۇدۇققا بىر نىجاسەت، پاسكىنا نەرسە چۈشۈپ كېتىپتۇ. يۇقىرىدا بىز نەجىس، خەفىپە ياكى غەلىزە دېدۇق يا. دېگەندىكىن شۇ نەرسە كېرەك، يا ھاراق چۈشۈپ كېتىپتۇ، ياكى قان چۈشۈپ كېتىپتۇ دېدۇق. يا سۈيدۈك چۈشۈپ كېتىپتۇ. دېگەندەك يا گەندە چۈشۈپ كېتىپتۇ. ئاشۇنداق بولسا بۇ قانداق قىلىمىز دېسە، ئۇ چاغدا بۇنى ئاشۇنداق بولغان ۋاقىت ئۆزىدە قۇدۇقنىڭكى سۈيىنى ھەممىنى تارتىمىز. تارتىپچۇ ئېلىۋاتىمىز. شۇ قۇدۇقنىڭكى سۈيىنى تارتىشنىڭ ئۆزى، مانا سۇدىن، شۇ سۈيىنى تارتساق، ئۇ چاغدا قۇدۇقنى پاكىزلىگەن بولىمىز. ئۇنى ئاپىرىپ، سۈيىنى تارتىپ، ئارقىدىن يۇيۇپ، ئۇنداق قىلمىساقمۇ بولىدۇ، كىيىم-كېچەك، مەسىلەن، قاچا-قۇچىنى يۇغاندەك. ئۇ چاغدا سۈيىنى تارتىپ ئالساق، ئۇ چاغدا ئۇ ئاشۇ تۈگىگەندىن كېيىن، ئۇنىڭدىكى سۇ قايتىدىن ئۇ يەرگە چىقىدۇ. ھەر خىل تۆشۈكلىرىدىن چىققاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئۇ قۇدۇقنىڭكى ئۆزى ئۇ پاكىزچۇ بولىدۇ. بولغاندىن كېيىن، ئەنە ئاشۇ قۇدۇقنىڭكى سۈيى بىلەن تەرەت ئالساق نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمدى ئەگەر، ئەمدى تەپسىلىي ئەھۋال. ئەگەر قۇدۇققا بىر شاشقان ياكى بولمايدۇ بىر قۇشقاچ ياكى بولمايدۇ شۇنىڭغا ئوخشايدىغان جىسىم جەھەتتە، مانا چوڭ كىچىكلىكى ئاشۇنىڭغا ئوخشايدىغان بىر ھايۋانچۇ چۈشۈپ كېتىپتۇ. جانلىق بىر ھايۋان. ئۇ چاغدا قانداق قىلىمىز؟ ئۇنىڭدىن 40 چەلەكنى تارتىمىز، يەنى 50 چەلەككىچىلىك. يەنى چەلەك دەيدىغان، يەنى دەلۋە دەيدۇ، سۇغا دەيمىز بۇرۇنقى نېمىدە. سۇ مۇنداق بىر قاچا. ھازىرقى دەۋردە چەلەك. مانا ھازىر چەلەكنى داستىن ئىشلەتمەيدىغان بولۇپ كەتتى سۇغىنى ھازىر. ھەممە ئادەم ئاساسىي شەھەردە ياشىغاندىن كېيىن، ئۇ چاغدا شۇنداق ياشايتتى ئەمدى. قۇدۇق سۇ تارتىمەن دەپ. نورمال بىر چەلەك بار. بەك چوڭ ئەمەس، كىچىك ئەمەس. شۇنىڭدىن 40تىن 50گىچە سۇنى تارتىۋاتساق، ئۇ چاغدا ئۇ سۇنىڭ ھەممىسىنى تارتمىساقمۇ، شۇنىڭ بىلەن نېمە بولىدۇ؟ ئۇ پاكىزچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى ئەگەر شۇ قۇدۇقتا بىر كەپتەر ياكى توخا ياكى بولمايدۇ سىننۇر دەيدىغان مانا مۇشۇنداق نېمە بار؟ ھايۋانچۇ بار. سىننۇر دېگەن ھايۋاننىڭكى ئۆزى بۇ شاشقاننى يەيدىغان مۇشتاق نېمە ئۇ، قامىدەك ئاشتاق بىر نېمە بار، ھايۋانچۇ بار. مانا مۇشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ئۇ يەرگە چۈشۈپ ئۆلگەن بولسا، ئۇ چاغدا قۇدۇقتىن 40 سۇغىنى مانا تارتىمىز 50 سۇغىغىچىلىك دەيدۇ. يۇقىرىدا شاشقان ياكى قۇشقاچ چۈشۈپ ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدىن 20دىن 30غىچە تارتىدىكەنمىز. مانىدا مانا توخا ياكى كەپتەر ياكى سىننۇر، يەنى توخۇ بىلەن كەپتەرگە ئوخشايدىغان، مانا مۇشۇنداق چوڭ كىچىك ئاشۇ ھەجمى شەكىلگە ئوخشايدىغان ئاشۇ ھايۋان چۈشۈپ كەتكەن بولسا، بۇنىڭكى ئۆزىدىن 40تىن 50 سۇغا كەلگۈچە نېمە قىلىمىز؟ تارتىمىز. ئەگەر ئۇ قۇدۇق چۈشۈپ، بىر قوي چۈشۈپ ئۆلۈپ كېتىپتۇ، يا ئىت چۈشۈپ، ياكى بولمايدۇ، بىر ئادەم چۈشۈپ ئۆلگەن بولسا، ئۇ چاغدا بۇ قۇدۇقنىڭ ئۆزىدىن سۇنىڭكى ھەممىنى تارتىمىز. سۇنىڭكى ھەممىنى تارتساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇ قۇدۇقنىڭ ئۆزى پاكىز بولىدۇ. ئەمدى ھەممىنى تارتىشنىڭ ئۆزى بۇدا بۇلۇشۇپ چىقىدىغان بۇنداق قۇدۇقمۇ يوق. ئەگەر شۇنداق بولسا، ئۇ چاغ تەخمىن قىلىپ، مانا قۇدۇقنىڭكى ئىچىدىكى سۇ قانچە چېلەك كېلىدۇ يا قانچە لىتىر كېلىدۇ دېگەندەك پەرەز قىلىش ئارقىلىق، شۇ چاغدا شۇ پەرەز بويىچە ئەمەل قىلىپ، شۇ بويىچە شۇنچە سۇنى نېمە قىلغان گەپ، ئۇ چاغدا تارتىدىغان شۇ گەپ. شۇنىڭغا ئوخشاش سۇنىڭكى ھەممىسىنى تارتىمىز. ئەگەر مۇشۇ ئىت ياكى توڭگۇزنىڭ ئۆزى تىرىك ھالىتىدىچۇ تارتىلىپتۇ. ئىت بىلەن توڭگۇزنىڭ ئۆزى ئاشۇ چۈشۈپ كېتىپتۇ، ئەمما ئۆلمەپتۇ. ئۆلمىگەن بولسا، ئاشۇ سۇنىڭكى ھەممىنى نېمە قىلىشىمىز، تارتىشىمىزچۇ كېرەك. بۇ ئەگەرچەندىكى بۇ توڭگۇز بىلەن بۇ ئىتنىڭكى ئاغزى سۇغا يەتمىسە مەيلى. سۇغا يەتمەي مۇشۇنداق قىلىۋاتسىمۇ، قالغان بەدەنلىرىنىڭ ھەممىسى سۇغا يېتىپتۇ. سۇنىڭ تەھتىدە ئىكەن، سۇ چۆكۈپ كېتىپتۇ. ئەمدى ئۇ پاسكىنىلىق ئاساسىي ئاغزىدىن چىقىدۇ-دە ئەمدى. ئۇنداق بولغاندىكىن ئاغزى سۇغا يەتمىسىمۇ، ئۇ چاغدا ئاشۇ قۇدۇقتىكى سۇنىڭكى ھەممىنى تارتىۋالساق، ئاندىن كېيىن دىنىي تەرەپتىن پاكىز بولۇپ، ئۇنىڭ بىلەن نېمە قىلىمىز؟ ناماز ئوقۇساقچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى دەيدۇ، ھەر قانداق بىر ھايۋان قاچانكى ئۇنى تىرىك ھالەتتە چىقىرىلسا، مەيلى ئۇ ئىت بىلەن توڭگۇزدىن باشقا. مۇشۇنداق بىر ھايۋان قۇدۇق چۈشۈپ كېتىپتىكەن، ئۇنى تىرىك ھالەتتە چىقىرىپتۇ. بۇ چاغىمىزدا بۇ ھايۋاننىڭكى ئاغزى سۇغا، قۇدۇقنىڭكى سۈيىگىچە يېتىپتۇ. يەتكەن بولسا، ئۇ چاغىمىزدا بۇنى قاراپ باقىمىز. ئۇنى ئوقۇپ باقىمىز، قاراپ باقىمىز. ئەگەر بولسا، شۇ ھايۋاننىڭ قانداق ھايۋان ئىكەنلىكىنى قارايمىز. ئەگەر بولسا، شۇ چۈشۈپ كەتكەن ھايۋاننىڭكى ئىچىپ ئېشىپ قالغان، يەنى ئالدىنقى دەرستە ئىچىپ ئېشىپ قالغان سۈيىنىڭ ئۆزى، مانا پاكىز بولسا، ئۇ چاغدا سۇ پاكىز بولمايدۇ. يۇقىرىچە ئوقۇدۇق. ۋەلىكىن ئۇنىڭدىن تەھارەت ئېلىنمايدۇ. ئېھتىياتەن. ئېھتىياتەن تەھارەت ئالماي، تەھارەت ئالمىغان ياخشى. ئەگەر تەھارەت ئېلىپ قالساقچۇ، ئۇ دۇرۇسچۇ بولىدۇ، دەيدۇ. ۋە ئەگەر شۇ چۈشۈپ كەتكەن ھايۋاننىڭكى ئەمدى ئاغزى چىلىشىپ قالغاندىكىن، شۇ ھايۋاننىڭكى ئىچىپ يەنە قاچىدا قىلىپ قويغان، ئاشۇرۇپ قويغان ئاش سۇنىڭكى ئۆزى ئۇ نېمە ئىكەن؟ نىجىس دەپ بەكىتىلىپتۇ. بەكەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قۇدۇقنىڭكى سۈيىنىڭكى ھەممىنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا تارتىمىز. ھەممىنى تارتىۋېتىپ، ئاندىن كېيىن پاكىز ھالەتكە كېلىدۇ. ۋە ئەگەر بولسا شۇ ھايۋاننىڭكى ئىچىپ ئېشىپ قالغان سۈيىنىڭكى ئۆزى، ئاشۇرۇپ قالغان سۇنىڭ ئۆزى مەكرۇھ بوپتۇ. يەنى پاكىزمۇ ئەمەس، نېمە ئەمەس، پاسكىنىمۇ ئەمەس. ئىككىسى ئوتتۇرا، مەشكۇك. مەسىلەن، ئېشەكنىڭكى دەيلى. مانا مۇشۇنداق بولۇپ قالسا، بۇنىڭدىن 10 سۇغا، 10 چېلەك ئەتراپىدا ۋە 10 چېلەك ئوخشايدىغان ئاشۇنداق نەرسە تارتىمىز. شۇنىڭ بىلەن ئۇ قۇدۇقنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ يەردە پاكىزچۇ بولىدۇ. ئۇنىڭدىن تەھارەت ئالساق نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇس ئىكەن. ئەگەر ئەمدى مەكرۇھ ئىكەن، مەكرۇھ بولسا ئېنىق شۇنداق ئىكەن. ئەمدى ئەگەر شۇ چۈشۈپ كەتكەن ھايۋاننىڭكى ئاشۇرۇپ قالغان سۈيى مەشكۇك دەپ بەكىتىلىپتۇ. مانا، ئالدىنقى دەرستە ئوقۇغاندەك. ئۇ چاغدا بۇنىڭكى سۈيىنىڭكى ھەممىنىچۇ تارتىمىز. ئېشەك. ئايەت مەكرۇھ دېگەن ئېشەك دەپ ئۇنداق ئەمەس. شۇنىڭغا ئوخشاش ئىمام ئەبۇ يۈسۈپ رەھمەتۇللا ئەلەيھىدىن ئەل پەتاۋا دېگەن كىتابىدا مۇشۇنداق رىۋايەتچۇ قىلىندى. ئەگەر شۇ قۇدۇقنىڭكى ئىچىدە بىر ھايۋان نېمە قىپتۇ؟ سېسىپ كېتىپتۇ. يەنى ئىنفەتەھ، يەنى ئىشىپ كېتىپتۇ. ياكى بولمايدۇ، سېسىپ كېتىپتۇ. ئۇ چاغنىڭ شۇ قۇدۇقنىڭ ئىچىدىكى سۇنىڭكى ھەممىنى، مەيلى ھايۋان كىچىك بولسۇن، مەيلى چوڭ بولسۇن، ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى تارتىمىز. ئۇنى تارتىۋېتىپ، ئاندىن كېيىن ئۇنى تەرەت ئالساق نېمە ئۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. ئەمدى يۇقىرىدا 30دىن 20 يا 40تىن 50 دېگىنىمىز، ئۇ ھايۋان ئۆزى ئۆلۈپ كەتكەن بولسا ئاشۇنداق قىلىمىز. يەنى ئاشۇ ئۇنداق چۈشۈپ كەتكەن بولسا، ئاشۇ قىلىمىز. ئەمدى مانىدا شۇ ئۆلۈپتۇ، ئۆلگەن ھامان، چۈشكەن ھامان ئۆلۈپتۇ. ئۇ سېسىماپتۇ، ئۇ بۇرىماپتۇ ياكى ئىششىپ كەتمەپتۇ. ئۇ چاغدا ئىشنىڭكى ئۆزى ئاشۇنداق بولىدۇ. ئەگەر شۇ ھايۋاننىڭ ئۆزى مەن چۈشۈپلا بىر قانچە كۈن بولۇپ، بىر قانچە ئىششىپ كەتتى ياكى سېسىپ كەتكەن بىر قانچە كۈن بولدى دېگەن گەپ. ئۇ چاغدا قانداق قىلىمىز؟ ئۇ سۇنىڭكى ھەممىنىچۇ تارتىپچۇ قىلىمىز، ئاندىن پاكىز بولىدۇ. دەيلى. ئەگەر شۇ قۇدۇقنىڭكى ئۆزىدە بىر ئۆلۈك بىر شاشقان باركەن. ئۆلۈك شاشقاننىچۇ تېپىپتۇ. لېكىن ئۇ شاشقان قاچان چۈشۈپ كەتتى، ئۇنى بىلگىلى بولماپتۇ. شۇنىڭدەك ئۇ ئىششىپ كەتمەپتۇ، ئۇ شاشقاننىڭ ئۆزى ئىششىپ كەتمەپتۇ. ئۇ چاغدا قانداق قىلىدۇ؟ ئۇ ئادەملەرنىڭ ئۆزى مانا بىر كېچە كۈندۈزلۈك نامازنى ئوقۇيدۇ. قاچانكى ئۇ ئادەملەر شۇ قۇدۇقنىڭكى ئۆزىدىن تەرەت ئالغان بولسا، دەيدۇ ئەمدى. يەنى شاشقان چۈشۈپ كېتىپتۇ-دە، چۈشۈپ كەتكەندىن كېيىن سېسىماپتۇ. سېسىمىغان بولسا، ئاشۇ قۇدۇقتىن كىم كىم تەرەت ئالدى؟ تەرەت ئېلىپ ناماز ئوقۇغان بولسا، ئۇ ئادەم بىر كېچە كۈندۈز ئوقۇغان بەش ۋاق نامازنىڭكى قايتا ئوقۇشى كېرەك دەيدۇ. شۇنىڭدەك شۇ بىر كېچە كۈندۈزلۈك باشقا نەرسە بولغان بولسا، مەسىلەن، كىيىم كېچەك، ئۇ، مەسىلەن، كىر يۇغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم بىر كېچە كۈندۈزدىن ئىچىدە ئاشۇ يۇغان، ئاشۇ يۇغاننىڭكى ئۆزىنى باشقىلاردىن يۇيۇشى كېرەك دەيدۇ. ئەگەر ئۇ شاشقاننىڭكى ئۆزى ئۇ يەردە چۈشۈپ، ئىششىپ ياكى سېسىپ كېتىپتۇ. ئىششىپ سېسىغاندىن كېيىن ئۇ ئادەم تېپتى-دە. تېپقاندىن كېيىن قانداق قىلىدۇ ئاندىن؟ سۇنىغۇ ھەممىنى تارتىدۇ. بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۈچ كېچە كۈندۈزلۈك ئاشۇ نامازنى قايتىچۇ ئوقۇيدىغان گەپ. ئۈچ كېچە كۈندۈز. يەنى شۇ ئۇقتى يا، ئۇققان تارتىپ قانچە كۈن دەپ ئۈچ كۈننىكى شۇ ۋاقىتتىن باشلاپ، ئاندىن ئالدىنقى ئۈچ كۈننىكىنى نېمە قىلغان گەپ، ئۇنى ھېسابلاپ 15 ۋاق نامازنى قايتا ئوقۇش كېرەك. شۇنىڭدەك، مانا، يۇغان بولغان بولسا، ئۇ چاغدا ئۇنىچۇ يۇيۇشچۇ كېرەك. بۇ مېنىڭ ئىمام ئەزەم رەھمەتۇللا ئەلەيھى نەزىرىدە مۇشۇنداق دەيدۇ. دېدى ئىمامەي، مانا ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇلارغا ھېچقانداق بىر نەرسىنى ئىئادە قىلىش كەتمەيدۇ. ناماز ئوقۇمىسا، قايتا ئوقۇمىسا بولىدۇ. ھەتتاكى جەزمەن مانا شۇ شاشقاننىڭ ئىچى قاچان چۈشتى؟ قاچان چۈشتى دېگەن گەپنىڭ ئۆزى مۇقىملاشقان قەدەر ئۇنداقچۇ قىلمايدۇ. قاچانكى مۇقىملىشىپ، مەسىلەن، مۇنداق قاراپ، يا بىر كۈن، يا ئىككى كۈن، يا ئۈچ كۈن دېگەن بولسا، ئاندىكى بىر كۈن بۇرۇن چۈشۈپ كەتكەن دېگەن بولسا، ئۇ چاغدا بىر كۈنلۈك، ئىككى كۈن دېگەن بولسا، ئىككى كۈنلۈك قىلىپ بولماي، ئۇنداق گۇمان قىلىپ، مۇنداقچۇ قىلمايمەن دەپ، مۇشۇنداقچۇ دەپتۇ. ۋە ئەگەر تۆگە ياكى قوينىڭكى بىر تېزەك يا ئىككى تېزەك قۇدۇققا چۈشۈپ كەتكەن بولسا، ئەگەر چىقىرىلسا، شۇ تېزەكنىڭ ئۆزىنى تەپەتتۇتنىڭكى ئالدىدا. شۇ تېزەكنىڭ ئۆزى پارچىلىنىپ، ئا يەردە سۇ ئېزىلىپ، پارچىلىنىپ كېتىشنىڭكى ئالدىدا ئۇ تېزەك بىر نەرسە كېرەكنى چىقىرىپتۇ. ئۇ چاغدا قۇدۇقچۇ باسقۇنچۇ بولمايدۇ. شەرئىي تەرەپتىن. ئەمما ئۆرپ-ئادەتتە ئۇ چاغدا بىز چۈشمەيمىز ئۆزىمىز. ۋە ئەگەر چىقىرىلسا، شۇ ھېلىقى، ئاشۇ تۆگە ياكى قوينىڭكى گەندىسىنىڭكى ئۆزىنى، مانا، پارچىلانغاندىن كېيىن، قاراپ باقسا، ئۇ يەر ئېزىلىپ، پارچىلىنىپ، ئاشۇنداق بولۇپ كېتىپتۇ. ئۇ چاغدا قۇدۇق نېمە بولىدۇ؟ پاسكىنا بولىدۇ. ئۇ چاغدا قۇدۇق سۈيى ئىچىپ پاسكىنا بولۇپ كېتىدۇ. بۇ نېمە؟ ئىستىھسان دەيدۇ. ئىستىھسان دېگەن بۇ چىرايلىق سانالغان نېمە ئىش. ئەمما ئەمەلىيەتتە ئۇ مانا ئەقلىي زاھىر تەرەپتىن پاسكىنا ئەمەس. ئەمما بۇنى شەرئىينىڭكى ئەھكامى، شەرئىينىڭكى ئەسلى بولغان دەلىلگە قارىساق، بۇنىڭكى پاسكىنا ئىكەنلىكى چىقىدۇ دەيدۇ. قىياس شۇكى، نېمە بولغاي، نىجىس بولغاي، بۇ قۇدۇق ھەر قانداق ۋاقىت ئۆزىدە. مەيلى سېسىپ كەتسۇن، مەيلى نېمە بولسۇن، بىزنىڭ ئەقلىمىز چۈشكەندىن كېيىن پاسكىنا نېمە بولۇشى كېرەك؟ ئۇ پاسكىنىچۇ بولۇشى كېرەك. چۈنكى بۇ بىر نىجاسەت بولۇپ، بىر ئاز سۇدىن بولغان نېمە ئۇ نىجاسەت. ئاز سۇدىن بولغاندىن كېيىن ئۇ چۈشۈپ كەتكەن ئۇ تېزەكنىڭ ئۆزى ئۇ سۇنى نېمە قىلىدۇ؟ بىر پاسكىنىچۇ قىلىدۇ. ئەگەر مانا ئاشۇ بۇ ئىشنىڭكى مەسىلىسى، مەسىلەن، قوي كالىنىڭكى، تۆگىنىڭكى مايغىنىڭ ئۆزى ئەگەر قاچىغا چۈشۈپ كەتكەن بولسا نېمە قىلاتتى؟ ئۇ پاسكىنا قىلاتتى. ئانداق بولغاندىن كېيىن قۇدۇققا كەلگەن ۋاقتىمىزدىمۇ ئاشۇنداق چۈشۈپ كەتكەن بولسا، ئەسلى بىزنىڭ ئەقىل تەپەككۇرىمىز بويىچە بۇنى پاسكىنا قىلىدۇ. لېكىن بۇنى ئىستىھسان، بىزنىڭكى، مانا ئىسلام دىنىمىزدىكى مانا دەلىل يۈزىسىدىن، ئاشۇ قۇرئان، ھەدىس دېگەن نېمە ئۇ؟ مانا ئاشۇ قۇرئان، ھەدىسكە ئاساسەن نېمە بار؟ ئۇنداق بولغاندىن كېيىن ئاشۇ مەخپىي ھەدىس نېمە بار؟ مانا بۇ نەرسە بار. مانا ھەدىستە بار ياكى ئۇنىڭدا بار ياكى بۇ ساھابىلەر مۇنداق دەپتىكەن دېگەن نەرسە بار. شۇنىڭكى زاھىرىدا ئاشۇنداق بولسىمۇ، ئۇنىڭكى مەنىۋى يوشۇرۇن تەرىپى ئاشۇنچە كۆرسىتىپ قىلغان ھۆكۈمنى دەيدۇ، ئىستىھسان دەيدۇ. بۇ ئىستىھساندا ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ پاكىز بولىدۇ دەپ مۇشۇنداق دەيمىز دەيدۇ. قاچانكى ئەمدى شۇ تېزەكنىڭ ئۆزى سۈتتە ساققان ۋاقتىمىزدا سۈتكە چۈشۈپ كېتىپتۇ. ئۇ چاغدا چىقىرىلىدۇ بۇ تېزەكنى، چۈشكە ئامانەملا. ئۇ چاغدا چۈشكە ئامان چىقارغاندىن كېيىن، ئۇ چاغدا ئۇ سۈتنىڭكى ئۆزى نېمە بولمايدۇ؟ پاسكىنىچۇ بولمايدۇ. سۈتنى ئىچسەكچۇ بولىدۇ دەيدۇ. رىۋايەت قىلىندى ئىمام ئەزەم رەھمەتۇللا ئەلەيھىدىن، مانا تېزەكنىڭكى قاچانكى قۇرۇق بولسا، ئۇ سۇنى بۇزمايدۇ دەپتۇ. مادامىكى ئۇنى قارىغان ئادەم جىقكەن دېمىسىلا. يەنى چۈشۈپ كەتكەن ھېلىقى تېزەكنىڭ ئۆزى جىقكەن دېمەي، ئازلا چۈشۈپ كېتىپ دەپلا قالسا، مۇنداق قارىغان ئادەم نورمال. قاچانكى جىق دېسە پاسكىنا قىلىدۇ، بۇنى ئاز دېسە پاسكىنا قىلمايدۇ، قۇرۇق بولغان بولسا دەيدۇ. نېمىشقا؟ لعموم البلوى. بىر بەلۋا دېگەن بۇنداق بىر ۋەقەنىڭكى، ھادىسىنىڭكى يۈز بېرىشى ناھايىتى جىق. ئومۇم دەيدۇ. ئۇ چاغدا مانا ئىنسانلار قانداق قىلدى ئەنە؟ كۆپىنچە ۋاقىتتا ۋاقىت ئۆزى يەر ئاستىدىن چىقىدىغان، قۇدۇق كولاش ئارقىلىق چىقىدىغان سۇدىنچۇ نېمە قىلاتتى، ئۇنىڭدىن مەنپەئەت ئالاتتى. ھەم شۇنىڭدەك ئۇنداق بىر سۇنىڭ ئەتراپىدا مانا ئاشۇ چارۋىچى ماللارنىڭكى ئۆزى جىقچۇ بولاتتى. چۈشۈپ كېتىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ نورمال بىر جىق ئەھۋال. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا نېمە دەيدۇ ئىمام ئەزەم؟ ئۇ چاغ بۇزمايدۇ. قۇرۇق بولغاندىن كېيىن، ئاشۇ جىق بولمىغان بولسا، ئەگەر جىق بولغان بولسا بۇزۇۋاتىدۇ دەيدۇ. پاسكىنا قىلىۋاتىدۇ دەيدۇ. ئەمدى شۇ تېزەكنىكى، مەسىلەن، ھۆل تېزەك ياكى پارچىلانغان، قۇرۇق ئاشۇنداق پارچىلانغان تېزەك كەلگەن ۋاقتىدا مەشايىخلارنىڭكى ئوتتۇرىسىدا ئىختىلاپ بار. بەزىلەر پاسكىنا قىل دەيدۇ، بەزىلەر قىلماي دەيدۇ. ئۇلارنىڭكى بەزىسى شۇ ئىككىلىسىدە نېمە، مەيلى سۇلۇق بولسۇن، مەيلى قۇرۇق بولسۇن، مەيلى ھۆل بولسۇن، ئىككىلىسىدە نېمە ئۇ سۇنى ئۆزى پاسكىنا بولۇپ كېتىدۇ دەپ پەتىۋا بېرىدۇ. لېكىن ئۇلارنىڭ بەزىسى قۇرۇق تېزەك بىلەن ھۆل تېزەكنىڭكى ئوتتۇرىسىنى باراۋەر قىلدى. شۇنىڭدەك مانا سۇنۇپ كەتكەن ۋە ساغلام تېزەكنىڭ ئوتتۇرىسى ئوخشاش دەپ ھۆكۈم چىقارغۇچى بار. ئەمدى والأوراس والأعصاب بمنزلة المنكسرة. بمنزلة نېمە؟ منكسرة. ئەمدى ئەۋراس، يەنى تېزەك، شۇنىڭدەك ماياق سۇندۇرۇلۇپ كەتكەن ئاشۇ قۇرۇق ماياقنىڭكى ئورنىدىچۇ بولىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئەقسا، ئەۋراس، رەۋس دېگەن تېزەك، ئەقسا دېگەن خىسيۇننىڭكى جەمئىسى. مانا بۇ ئاشۇ كالىنىڭكى، تۆگىنىڭكى، كالىنىڭكى، پىلنىڭكى، ئاشۇ پوقىنىڭكى ئۆزىنى ئەرەب تىلىدا ئەقسا دەيدىكەن. مانا بۇ ئىنساننىڭكى ئاشۇ نېمىسىگە ئوخشايدۇ؟ مانا تېزەكچۇ، نېمە، ئاشۇ گەندىگىچۇ ئوخشايدىغان. ئەمدى مۇنكەسىر دەپ توغرىدا دېگەندەك، بەزىلەر بولمايدۇ دەيدۇ، بەزىلەر بولىدۇ دەيدۇ، پاسكىنا قىلىدۇ دەيدۇ. لېكىن مەشايىخنىڭكى كۆپىنچىسى، ئۇستازلارنىڭ كۆپىنچىسى شۇ دەپ جەزمەن شەن قاتارغا ئېلىنىدۇ، بۇنىڭدا زۆرۈرىيىتى ئاممە ۋە بەلۋا. ئەمدى بۇنىڭدا تۆگىنىڭكى، كالىنىڭ ياكى ئاشۇ ھېلىقى پىلنىڭكى ئاشۇنداق مايىغا چۈشۈپ كەتكەن ۋاقتىمىزدا، ئۇ ئاشۇ سۇنۇپ كەتكەن ھېلىقى تۆگىنىڭكى مايىغا ئوخشايدۇ دېدۇق. قوينىڭكى. ئۇ چاغدا بىز بۇنى كەلگەن ۋاقىتتا شۇنىڭغا ئوخشاش ھۆكۈم قىلىمىز. بۇنى ھۆكۈم قىلىشتا بولغان ئەھۋالغا قاراپ ھۆكۈم قىلىمىز. ئۇ ئەھۋاللار جىق يۈز بەرسە، ئۇ چاغدا پاسكىنا بولمايدۇ. ئەگەر قىسمەن ئاز-ئاز پەيدا بولغان ۋەقە، يۈز بەرگەن ئىش بولغان بولسا، ئۇ چاغدا ئاز بولغاندىكىن ئۇ چاغدا بۇنى قىلماق ئاسان. ئۇ چاغدا بۇ نېمە بولىدۇ؟ ئۇ پاسكىنا، ئۇنى پاسكىنا دەپ تارتىپ قىلىشىمىز كېرەك دەيدۇ. ئەمدى رەۋس، تېزەك ئەگەر قاتتىق بولسا، ئۇ مانا بەرىنىڭكى ھۆكمىدىدۇر. ھۆكۈمدە. بەرىنىڭ ئورنىدا بولىدۇ. بەرە دېگەن قوينىڭ تېزەككە ئوخشاشچۇ، بۇنىڭ ھۆكمىدىچۇ بولىدۇ. ۋە ئەگەر كەپتەرنىڭكى مايىقى ياكى قۇشقاچنىڭكى مايىقى مانا ۋەقە بولسا قۇدۇقنىڭ ئۆزىگە، ئۇ چاغدا بۇ سۇ بۇزۇلمايدۇ. بىزنىڭ مەزھىپىمىزچۇ مۇشۇ. كەپتەرنىڭ پوكى يا قۇشقاچنىڭ پوكى كۆلگە، دېمەك، مۇشۇ قۇدۇق چۈشۈپ كەتكەن بولسا، ئۇ چاغدا بۇ قۇدۇقنىڭكى سۈيىنى شۇ پاسكىنىچۇ قىلمايدۇ. ئەمدى شاپەرەڭنىڭكى، خەپپاش، شاپەرەڭنىڭكى مايىقى ۋە ئۇنىڭكى سۈيدۈكىمۇ قۇدۇقنىڭكى سۈيىگە چۈشۈپ كەتكەن بولسا، ھېچقانداق بۇزمايدۇ. شۇنىڭدەك، مانا گۆشى يېيىلمەيدىغان ئۇچارلىقلار بار. گۆشى يېيىلمەيدىغان ئۇچارلىقلارنىڭكى ئاشۇ تېزىكىمۇ، مايىقىنىڭكى ئۆزىمۇ شۇنىڭغا ئوخشاشكى، مانا ئۇ نېمە قىلمايدۇ، ئۇ بۇزمايدۇ. چۈنكى بۇ ماياق ئىمام ئەزەم بىلەن ئىمام ئەبۇ يۈسۈپ رەھمەتۇللاھى ئەلەيھى نەزىرىدە نېمە ئىكەن ئۇ؟ پاكىز ئىكەن. بۇ گەپنىڭ ئۆزى ئىمام مۇھەممەدكە زىت كەلدىكى، ئىمام مۇھەممەد پاسكىنا بولىدۇ دەپ نېمە قىلىدىكەن؟ قارايدىكەن. ۋە دېدى، بۇ فىقھى ئۆلىمالىرىمىزنىڭ بەزىسى ئىمام ئەزەم ۋە ئىمام ئەبۇ يۈسۈپ مۇنداق رىۋايەت قىلىندى. مانا يىرتقۇچ ئۇچارلىقلارنىڭكى تېزىكى. ئۇ كىيىمنى پاسكىنا قىلمايدۇ. مەگەر قاچانكى بەك جىق بولۇپ كەتسە، پوق نەرسە-كېرەكنىڭ ئۆزى بەك جىق چۈشۈپ كەتسە، ئاشۇ گۆش يېيىلمەيدىغان ئۇچارلىقلار بار. مەسىلەن، قاغا، لاچىن دەيدىغان، مانا مۇشۇنداق نېمىلەر بار، مانا يىرتقۇچ ھايۋانلار بار. مانا بۇنىڭكى نېمىسى كىيىمگە چۈشۈپ ئۇنى قىلمايدۇ. ئەمما جىق چۈشۈپ كەتتى دەپ ھەددىدىن زىيادە پاسكىنا، ئۇنىڭ بىلەن ناماز ئوقۇشقا بولمايدۇ. ۋە بۇزىدۇ، بۇ نەرسە سۇنىڭ ئەگەر چۈشۈپ كەتسىمۇ. ئاز بولسا نېمە قىلىدۇ ئۇ؟ ئۇ ھېلىقى گۆشى يېيىلمەيدىغان يىرتقۇچ ئۇچارلىقلارنىڭكى پوكىنىڭ ئۆزى ئاشۇنداق سۇغا ئاز چۈشۈپ كەتسىمۇ سۇنى بۇزىدۇ. لېكىن كۆپ سۇنى نېمە قىلمايدۇ؟ بۇزمايدۇ. دەيدۇ. شۇنىڭدەك، مانا ئۇ سۇنىڭ ئۆزى قاچىلارنى ھەم بۇزىدۇ. ۋە ئەگەرچەندىكى سۇنىڭ ئۆزىچۇ نېمە بولسىمۇ، ئازچۇ بولسىمۇ. ۋە لېكىن قۇدۇقنىڭ سۈيىنىچۇ بۇزمايدۇ دەپتۇ. ئوخشىمايدىغان گەپ باركەن. ھازىر ئەمدى بىز بۇ گەپنى ئوقۇپ، بىزنىڭ ھاياتىمىزدا ئۇنداق بىر قۇدۇق، ئۇنداق مۇنداق دەپ ئېرىشىپ باقمىدۇق. ھازىر ئۇنى كۆرمىدۇق. ئەمما بىز بۇ يەردە تۇرۇپ ئۇنداق كۆرمىگەن بىلەن، باشقا يەرنىڭ ئۆزىدە يېزا، قىشلاق، سەھرا، قۇملۇق، مۇشۇ يايلاق ئاشۇ تەرەپتىچۇ بار بۇ مەسىلىنىڭ ئۆزى. ۋە ئەگەر قۇدۇققا بىر قوي ياكى بىر كالا ئۆزى سىيىپ قويۇپتۇ. ئۇ چاغدا بۇ قۇدۇقنىڭكى سۈيى پاسكىنا بولىدۇ. ئىمام مۇھەممەد ئۇ پاسكىنا بولمايدۇ ئىكەن. ۋە ئەگەر تېمىپ كەتسە قۇدۇققا بىر قان ياكى بىر ھاراق تېمىپتۇ. ھازىر ئۇ چاغدا قۇدۇقنىڭكى سۈيىنىڭكى ھەممىنىچۇ تارتىمىز. چۈنكى ئۇ نىجاس، پاسكىنا بۇ. ئەمدى زەخىرە دېگەن كىتابتا مۇنداق بىر گەپ بار. بىر جۇنۇپ ئادەم بىر تارتىپتۇ، قۇدۇقتىن بىر سۇغىنىچۇ تارتىپتۇ. بىر چېلەكنى جۇنۇپ بولغان ئادەم تارتىپتۇ. شۇڭا بۇ ئادەم قانداق بولدى، ئۆزىنىڭ بېشىغا بىر سۇنىچۇ قۇيۇپتۇ. شۇنداق تارتىپ ئاپىرىپ، مەن غۇسۇل قىلىمەن دەپ. ئاندىن كېيىن ئۇ ئادەم ئىككىنچى سۇغىنى يەنە تارتىپتۇ. ئىككىنچى سۇنى تارتىپتۇ. تارتقان ۋاقتىدا بۇ سۇ ئۇ ئادەمنىڭكى جەسىتىدىن قۇدۇققا چۈشۈپ كېتىپتۇ. ئىككىنچى بولغان ئاۋۋال سۇ تارتىمەن دەپ ئېڭىشىپ تۇرغان ۋاقتىدا، ئا سۇنىڭ ئۆزى ئايەرگە نېمە قىپتۇ، قۇدۇققا چۈشۈپ كېتىپتۇ. ياكى كىرىپتىكەن ئۇ ئادەم، يەنە سۇنى تەلەپ قىلىمەن دەپ، بىرىنچى قېتىم سۇنى تارتتى، تارتىپ، بەدىنى يۆل. ئىككىنچى قېتىم قۇدۇقنىڭ ئىچىگە سۇ چۈشۈپ كەپ، قويلۇق چېلەك چۈشۈپ كەتتى، ئىش قىلدىم، ئىزدەيمەن دەپ چۈشۈپتۇ. چۈشكەن بولسا، ئۇ چاغدا بۇ قۇدۇقنىڭ سۈيى قانداق بولىدۇ بۇ ئادەملەر دېسە، دېدى ئىمام ئەزەم رەھمەتۇللا ئەلەيھ، ئا ئادەم پاسكىنا ھالەتتە تۇرۇپ، جۇنۇپتا، جۇنۇپ چىقمايدۇ. سۇ نىجىس. مۇشۇ رىۋايەتكە ئاساسەن، دۇرۇس بولىدۇ ئۇ ئادەم شۇكى ئوقۇي قۇرئاننى. نېمىشقا؟ ئۇ ئادەم، مانا، ئەمدى ۋە يەنە بىر رىۋايەتتە ئۇ ئادەم جانابەتتىن چىقىدۇ. جۇنۇپلۇقتىن چىقىپ پاكىزچۇ بولىدۇ. قاچانكى بولسا، ئۇ ئادەم ئاغزىنى ۋە بۇرنىنى يۇغان بولسا، نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا جىناسەتتىن چىقىدۇ. ئەمما ئۇ ئادەم يەنە پاسكىنا بولىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئادەمنىڭكى ئۆزى جۇنۇپ بولغاندىن كېيىن پاسكىنا بولدى. پاسكىنا بولغاندىن كېيىن ئۇ ئادەم ئاياق قۇدۇقنىڭ ئىچىگە كىرىپ، سۇنى تارتىمەن دېدى. تارتىمەن دېگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم جۇنۇپتىن چىققان بولىدۇ. لېكىن سۇنىڭكى ئۆزى پاسكىنا. جۇنۇپتىن يۇغاندىن كېيىن جۇنۇپتىن چۈشكەن سۇنى بەدىنىگە چۈشۈپ نېمە قىلدى، يەنى يۆل بولۇپ. ئۇنداق كەلگەندە سۇنىڭكى ئۆزى پاسكىنا بولىدۇ. لېكىن ئادەم جۇنۇپتىن چىققان بولىدۇ. جۇنۇپتىن سۇنىڭكى ئۆزى پاسكىنا بولغاندىن كېيىن جۇنۇپتىن چىققان بولىدۇ. پاسكىنىنىڭ ئۆزىنى يەنە يوق قىلىشى يەنە بىر قاتار، يەنە پاكىز سۇ ئېلىپ، ئاندىن كېيىن نېمە قىلىش كېرەك؟ ئۇ ئادەم يۇيۇنۇشى كېرەك دەيدۇ. مانا مۇشۇ رىۋايەتكە ئاساسەن، بۇنداق بىر ئادەمگە، مانا جۇنۇپ ئادەم چىقىپ كېتىپتۇ يا، ئىككىنچى قېتىم سۇ تارتىمەن دەپ، يۇيۇنۇپ بولغاندىن كېيىن. ئاشۇنداق ئىمام ھەسەن چىقىدۇ جۇنۇپتىن دېدى. لېكىن پاسكىنا بولدى ئۇ ئادەم. نېمىشقا؟ ئۇ ئادەمنىڭ ئۆزى، مانا ئاشۇ ھېلىقى جۇنۇپ ھالەتتە كىرگەندىن كېيىن، ئۇ سۇنىڭ ئۆزى ئاياغ نېمە قىلغاندىن كېيىن، تارتمىغاندىن كېيىن، پاسكىنا نەرسىنىڭ ئۆزى بولۇپ بولغان يەنە يۇيىدىغان گەپ. يۇيۇنغاندىن كېيىن ئۇ ئادەم يەنە پاسكىنا بولىدۇ. يەنى نېمە تەرەپتىن؟ شەرئىي تەرەپتىن. ئەمما ئۇ ئادەم جۇنۇپتىن چىقىدىكەن. مانا مۇشۇ گەپكە ئاساسەن، ئۇ ئادەمگە قۇرئانى كەرىمنى چىقىش، ئوقۇشى دۇرۇس. نېمىشقا؟ ئۇ ئادەم جۇنۇپەتتىن چىقتى دېگەن گەپكە ئاساسەن. ئىمام ئەبۇ يۈسۈپ مۇنداق دەپتۇ. ئىمام ئەبۇ يۈسۈپ ھېلىقى چۈشۈپ كەتكەن كىشى جۇنۇپ، سۇ پاكىز دەپتۇ، مانا گەپنىڭ دەل ئەكسى. ئەر كىشى جۇنۇپ دېگىنى، ئاشۇ ئادەم چۈشۈپ كەتكەندىن كېيىن ئاغزى يۇيۇپ ئاشۇنداق قىلسىمۇ، لېكىن ئۇ ئادەم ئۇ نىيەت قىلمىغاندىن كېيىن ئۇ ئېتىبارەن جۇنۇپتىن چىقمايدۇ. ئەمما سۇ نېمە ئۇ؟ ئۇ جۇنۇپتىن چىقمىغاندىن كېيىن ئۇ چاغ سۇ پاكىز بولىدۇ دەيدۇ. دېدى ئىمام مۇھەممەد، بۇ ئىككىلىسى پاكىز. سۇمۇ پاكىز، ئادەم نېمە؟ جانابەتتىن چىققان پاكىزچۇ بولىدۇ. قاچانكى ئۇ ئادەمنىڭكى بەدىنىدە يا كىيىمىدە نىجاسەتى ھەقىقىي بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پاكىزچۇ بولىدۇ. ئەگەر ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ چىققاندىن كېيىن، كىيىمىدە ياكى جىسمىدا مۇشۇنداق نىجاسەت ھەقىقەتەن پوق بىر نەرسە كېرەك بولۇپ قالغان بولسا، ياكى ھاراق، يا قاننىڭ نېمىسى، ئۇ چاغدا ئۇ ئادەم پاكىز بولمايدۇ. قاچانكى ئۇ نىجاسەت ھەقىقىي بولغان بولسا، سۇ نىجاسەت بولىدۇ، بىل ئىجما. ئەمدى ئادەمنىڭكى ھېلىقى ئۇچىسىدىن يا كىيىمىدىن نىجاسەت پوقتەك بىر نەرسە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە سۇنىڭكى ئۆزىچۇ نىجاسەت بولۇپ كېتىدۇ، دەپ نېمىشتاق قىلىدۇ دەيدۇ. ۋە ئەگەر قۇدۇققا بىر شاشقاندىن جىقراق شاشقان چۈشۈپ كېتىپتۇ، يا ئىككى، ئۈچ، يا 5، 10، 10، 15 چۈشۈپ كەتكەن بولسا، بۇ قانداق بولىدۇ دېسە، ئىمام ئەبۇ يۈسۈپ شۇنداق دەپتىكى، مانا بۇ ئادەم، مانا، إلى أربع ينزع 20 أو 30 دلوا. مانا بۇ ئادەم، مانا 24 كىشىلىك تارتىدۇ ياكى 30غىچە، 24 سۇغا چېلەك ياكى 30 سۇغىچە تارتىۋاتسا بولىدۇ، دەيدۇ. ۋە ئەگەر ئىمام ئەبۇ يۈسۈپ دەپتۇ، تۆت كىشىلىك، يەنى تۆت دانە شاشقان چۈشۈپ كېتىپتۇ. تۆت دانە شاشقان چۈشۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىدىكەن؟ يا 20 ياكى 30 دانە سۇغىنى تارتساق، چېلەكنى تارتىۋاتساق، ئۇ چاغ پاكىز ئىكەن. ئۇ ئەگەر چۈشۈپ كەتكەن شاشقاننىڭ ئۆزى بەش دانە بوپتۇ. بەش دانە شاشقان بوپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە 40 ياكى 50 چېلەكنى تارتىۋاتساقچۇ بولىدىكەن. توققۇزغىچىلىك. مانا بەشتىن توققۇزغىچىلىك بولغان ئارىلىقتا شاشقان چۈشۈپ كەتكەن بولسا، بىر 40 چېلەكتىن 50 چېلەككىچە تارتساقچۇ بولىدىكەن. قاچانكى چۈشۈپ كەتكەن شۇ شاشقاننىڭ ئۆزى 10 دانە شاشقان بوپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇدۇقنىڭكى، سۈيىنىڭكى ھەممىنىچۇ تارتىمىز دەيدۇ. ۋە ئەگەر بولسا قۇدۇق مەئىن بوپتۇ. ئاشۇ تېگىدىن بۇلۇقۇشۇپ چىقىدىغان، داۋاملىق نېمە بوپتۇ؟ قۇدۇق بوپتۇ. ئەمدى ھېلىقى سىرقىپ چۈشىدىغان ئانچە ئاستا ئەمەس. ئۇ سۇنى تارتىپ بولغۇچە گۈپۈلدەپ چىقىدىغان مۇشۇنداق قۇدۇقچۇ بوپتۇ. بولسا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى سۈيىنى تارتىش مۇمكىن ئەمەس. تارتىشقا نېمە ئەمەس، مۇمكىن ئەمەس. يەنە چىقىپ تۇرىدۇ ئوخشاش. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەملەر قۇدۇقنىڭكى ئىچىدىكى سۇنىڭكى مىقدارىنى چىقىرىدۇ. يەنى قانچىلىك مىقدار؟ يەنى 5 لىتىرمۇ، يا 10 لىتىرمۇ، يا 100 لىتىرمۇ، يا 100 كىلومۇ، يا 100 چېلەكمۇ؟ شۇنى چىقىرىۋاتسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ پاكىزچۇ بولىدۇ. قانداق تەقدىر قىلىنىدۇ؟ يەنى ئۇ سۇنىڭكى، مەسىلەن، ئاشۇ قۇدۇقنىڭ ئۆزى ئاشۇنداق چىقىۋاتقان بولغاندىكىن، تاسسىنى چىقىپ تۇرغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇنداق چىقىدۇمۇ دېدۇق، لېكىن ئۇنى قانداق ئۆلچەيمىز؟ مانا، 40 چېلەكمۇ ئۇنىڭ ئىچىدىكى، يا 100 چېلەكمۇ، يا 60 چېلەكمۇ، ئۇنى قانداق بەلگىلەيمىز دېسە، ئۆلىمالارنىڭ بەزىسى مۇنداق دەپتۇ. كوللىنىدۇ ھېلىقى قۇدۇقنىڭكى چوڭقۇرلۇقىغا ئوخشاش بىر ئورەكنىچۇ نېمە قىلىدۇ؟ كوللىنىدۇ. ئاشۇ يەردە قۇدۇقنىڭكى نېمىسىنى بىنا چىقىش ئارقىلىق مېتىرلاپ ئۇنى ئۆلچەيدىغان گەپ. ئۆلچىگەندىن كېيىن يا 1 مېتىر، يا 5 گەز، يا 10 گەز بولىدۇ دەيدۇ. ئۇنى شۇنداق بىر نەرسە كېرەكنى ئۇ يەر چېپىپ، كولاپ بىر ئويماقنى، ئاشۇ سۇنىڭ ئۆزىنى ئاشۇ توشقۇچە قىلساقچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئاشۇ سۇنىڭكى چوڭقۇرلۇقى، توغرىسى قانچە دېگەن ھەممىنىچۇ مېتىر نېمە قىلىپ ئۆلچەپ. ئۇندىن كېيىن مانا ئاشۇ قۇدۇق توشقان قەدەر نېمە قىلغان گەپ، سۈيىنىچۇ تارتىلغان گەپ. دېدى، ئۇلارنىڭ بەزىسى ھۆكۈم قىلىدۇ بۇ ئىشنىڭ ئۆزىگە ئادىل ئىككى ئادەم. مانا بىر توغرا، ھېچقانداق بىر خاتا، مۇنداق بىر ئويدا بىز قىلمايدىغان، ئادالەتنى ئاساس قىلىدىغان بىر ئادەم بولسا، ئىككى ئادەم بولسا، شۇ چاغدا ھۆكۈم قىلىدۇ. ھە، مانا شۇ تارتساڭ بولىدىكەن دەيدۇ. شۇ ئادالەت ھۆكۈم قىلغان ئادەمنىڭ، ئىككى ئادەمنىڭكى ھۆكمى بويىچە شۇنى قانچە دېگەن بولسا، شۇنچە ھۆكۈمچۇ قىلىدۇ. ئىمام مۇھەممەد مۇنداق دەپتۇ. ئىمام مۇھەممەد مۇشۇنداق ئىش بولغان بولسا، قۇدۇقتىن 200 چېلەكنى تارتىمىز، 300 چېلەككىچە دەپ، مانا مۇشۇنداقچۇ دەپتۇ. ئاشۇنداق سۇنىڭ ئۆزى، قۇدۇقنىڭ ئۆزى توختىمايدىكەن. سۇنىڭ ئۆزىچۇ بەكچۇ جىقكەن. چىقىپ تۇرغان بولسا، ئىمام مۇھەممەد دەيدۇ، 300 چېلەكتىن، مانا 200 چېلەكتىن 300 چېلەككىچىلىك ئۇ يەنە قۇدۇقنى كولاپ، ئۇ بىر ئويماتنى، ئۇ قۇدۇق مانچىلىك دەپ، ئۇنداق قىلىش ئېغىر. ئۇنىڭدىن باشقا، ئۇنىڭدىن كۆرە يا 200، 200دىن باشلاپ 300گىچىلىك سۇنى تارتىۋاتساق، ئۇ چاغدا قۇدۇقنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ پاكىزچۇ بولىدۇ دەيدۇ. ئۇ ئەگەر تارتىلسا، قۇدۇقنىڭكى چۈپكى شاشقاننىڭ چۈشۈشى بىلەن 20 ياكى 30 چېلەكچۇ تارتىپتۇ. شاشقان چۈشكەن ئاماناملا، ئۇنىڭدىن 20، قۇدۇقنىڭ ئۆزىدىن 20 چېلەك ياكى 30 چېلەكنىڭ ئۆزىنى نېمە قىپتۇ؟ تارتىپتۇ. تارتساق، تارتقاندىن كېيىنلا ئۇ چاغدا سۇغا ياكى بولمايدۇ، ئاشۇ سۇ چىقىرىدىغان رىشا دەيدۇ، سۇ تارتىدىغان چېلەككە ئوخشايدىغان بىر نېمە بار. شۇ نەرسىنىڭ ئۆزى ئاپتوماتىك ھالەتتە نېمە بولدى؟ پاكىز بولدى. بىز ئەمدى ئانى تارتتۇق، ئانى تارتقاندىن كېيىن چېلەكنىڭ ئۆزى پاسكىنا بولدى دېمەيمىز. ئاپتوماتىك نېمە بولدى؟ پاكىز بولىدۇ. نېمىشقا؟ قۇدۇقنىڭكى سۈيى پاكىز بولغاندىن كېيىن، شۇ ئېتىبار بىلەن قۇدۇق سۈيى پاكىز بولغاندىن كېيىن، ئۇ نېمە بولىدۇ؟ ئۇنىڭغا ئەگىشىپ، قاچىنىڭكى ئۆزىمۇ چېلەكنىڭكى ۋە ئۇنى ئىشلىتىدىغان چېلەكنىڭ ئورنىدا سۇ تارتىدىغان ئاشۇ قاچىنىڭكى ئۆزى ئانىڭغا ئەگىشىپ نېمە بولدى؟ پاكىز بولدى دەپ، ئۇنى پاكىز دەۋاتىدۇ. ئۇنى ئاپىرىپ، يەنە باشقا، يەنە قاچىنى يۇيۇش، چېلەكنى يۇيۇشقا كەتمەيدۇ دەيدۇ. ئەمدى قېنى يوق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىكى، قان ئېقىپ تۇرىدىغان، قانى يوق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە قىپتۇ؟ قۇدۇق چۈشۈپ ئۆلۈپتۇ. ئۆزى پاشىدەك نېمىدە. ئۆلگەن بولسا، ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى سۇنى ۋە سۇدىن باشقا بولغان ياكى ئاشقا ياكى سۇيۇق ياغقا بىر نەرسە چۈشۈپ كەتكەن بولسا، ئۇنىچۇ پاسكىنىچۇ قىلمايدۇ. مەسىلەن، نېمىگە ئوخشاش؟ مەسىلەن، بەق، مەسىلەن، پاشا، مانا، شىمىن، زانابىر، زانابىركى، مەسىلەن، ئادەمنى چاقىدىغان سېرىق ھېرەن ۋە چايان دېگەندەك، مانا مۇشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە ئۇ؟ قېنى يوق بىر نېمە ئۇ؟ ھاشارە، ھايۋان. ھايۋان بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۇنداق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى سۇغا ياكى باشقا نەرسە چۈشۈپ كەتسە، ئۇنى ھېچقانداق نېمە قىلمايدۇ، ئۇنى پاسكىنىچۇ قىلمايدۇ. ئۇنى ئاپىرىۋېتىپلا، ئۇنى تارتىۋېتىپلا، ئۇ چاغنىڭ ئۆزىدە چىقىرىۋېتىپ، ئاندىن كېيىن ئۇ سۇنى ياكى نېمىنى ئىچسەك بولىدۇ. ئەمما سۈيىمىز باركەن، بىز نېمە كۆتەرمىدى، ھە، دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىنىڭ ئىشى. ئەمما شەرئىي تەرەپتىن بۇ پاكىز بولۇپ، ئاشتاق سۇ بار يەرنىڭ ئۆزىدە، سىز سۇ يوقتى، بۇنى ئىشلەتسەك بولمايدىكەن، تەرەت تارتساق بولمايدۇ دەپ ئولتۇرۇپ، ئاپىرىپ تەيەممۇم ناماز ئوقۇسىڭىز بولمايدۇ دېگەن گەپ. نېمە ئۇ بولمايدۇ دېگەن گەپ؟ ئۇ يەردە ئاپىرىپ باشقا سۇ تۇرغان يەردە ئانى ئىشلىتىڭ دېگەن گەپچۇ ئەمەس. شۇنىڭغا ئوخشاش، مانا ئانداق بىر ھايۋانكى ياشايدىكەن ئۇ سۇدا. تۇغۇلۇشىمۇ سۇ، ئۆلۈشىمۇ سۇ. مۇشۇنداق بىر جانلىقلار بولغان بولسا، بۇنداق بىر جانلىق ئۆزى ئۆلگەن بولسا، شۇ قۇدۇقنىڭكى ئىچىدە، مەسىلەن، بېلىققا ئوخشاش، پاقىغا ئوخشاش، سەرتان، دەيدۇ ئەمدى. شۇ ھېلىقى ھايۋانغا ئوخشاش. شۇنداق سۇ، مەسىلەن، سۇ ئىلىنىغا ئوخشاش. سۇ ئىلىنىغا ئوخشاش مۇشۇنداق بىر ھايۋاننىڭ ئۆزى، مانا سۇنىڭكى ئۆزىگە چۈشۈپ، ئاشۇ قۇدۇققا ئاشۇنداق چۈشۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قۇدۇقنىڭ سۈيى نېمە قىلمايدۇ، ئۇ پاسكىنا قىلمايدۇ. ئۇ سۇنىڭكى ئۆزى نېمە قىلساق بولىدۇ، ئىشلىتىۋەرسەكچۇ بولىدۇ. ئەمدى ئەگەر شۇ نەرسە سۇنىڭكى باشقىسى چۈشۈپتۇ، مەسىلەن، ئاشۇ ھازىر دېگىنىمىزدەك، مەن ئاشۇ نېمە، مەسىلەن، بېلىق ياكى بولمايدۇ، نېمە، زىپتە، يەنى پاقا، ئاشۇنداق سۇ ئىلىنى دېگەندەك، ئاشۇنداق بىر نەرسە كېرەك، سۇدا ئەمەس، سۇنىڭكى غەيرىي چۈشۈپ ئۆلۈپ كەتكەن بولسا، بۇ مەسىلىنىڭكى ئۆزىدە تەپسىلىي ئەھۋالچۇ بار. نېمە بار تەپسىلىي ئەھۋال؟ ئەمما بېلىق كەلگەن ۋاقتىمىزدا بېلىق ئۇنى پۈتۈن ئۆلىمالىرىمىزنىڭ ئىختىلاپى بىلەن، ئىتتىپاقى بىلەن ھېچقانداق ۋاقىتتا مەيلى سۇغا چۈشسۇن، مەيلى ياغا چۈشسۇن، ئاشۇنداق ئۇ ئۆلۈپ كەتسىمۇ، ئۇ چاغدا ھېچقانداق پاسكىنىچۇ قىلمايدۇ. چۈنكى بېلىقنىڭ ئۆزى، مانا دەيمىز، ئاللا تائالا نېمە قىلغان؟ تىرىك ھالەتتە بوغۇزلاپ، ئاشۇنداق ھالال قىلغان نېمە؟ ئۇ جانلىق دەپچۇ بىلىمىز. ئەمما نېمە كەلگەن ۋاقتىمىزدا پاقا. بىزنىڭكى كۇچادا پاقا دەيمىز ئەمدى. ئۇ پاقا دېگەن گەپنىڭ ئۆزىنى ھەم ۋەتىنىمىزنىڭ ھەم يېرىدە ئۇ پاقىمۇ دېمەيدىكەنغۇ. ئۇنىڭكى ئۆزىنى پاقىنىڭ كىچىكىنى بالىلىرى بار. كەم نېمە دەيتتۇق. ئەمما پاقا مەسىلە كەلگەن ۋاقتىدا قاچانكى مۇشۇ سۇنىڭكى غەيرىي چۈشۈپ ئەمدى. ئەمدى پاقىنىڭكى ئۆزى مېۋە سۈيىگە چۈشۈپ ئۆلۈپ كېتىپتۇ. ئۇ چاغدا كېيىنكى ئۆلىمالارنىڭ ئۆزى بۇ مەسىلىگە ئىختىلاپ قىلىشىپ، بۇنىڭكى كۆپىنچىسى نىجىس قىلىدۇ. ئۇنداق بىر پاقىنىڭ ئۆزى مېۋە سۈيىگە، باشقا مېۋە سۈيلەرگە، مېۋىلەرنىڭ سۇلىرىغا ئاشۇنداق چۈشۈپ كەتكەن بولسا، ئۇنى ئىشلىتىشكە بولمايدۇ، ئۇنى ئىچىشكە بولمايدۇ دەپتۇ. ئەسبىجابى دېگەن ئادەم ئۆزىنىڭكى شەرھى دېگەن كىتابىدا مۇنداق دەپتۇ. سۇدا ياشايدىغان بىر نېمە جانلىقلار باركەنكى، ئۇنى يېيەلمەيدىكەن گۆشىنى. ھارامكەن. قاچانكى سۇدا ئۆلگەن بولسا، ئۇنىڭدىن كېيىن ئۆلۈپ، ئۇ ھايۋاننىڭ ئۆزى، شۇ جانلىقنىڭ ئۆزى سۇدا ئۆلۈپ، ئۇندىن كېيىن ئىششىپ كېتىپتۇ. ياكى سېسىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدىمۇ يەنە ئۇ سۇنىڭ ئۆزى نىجىس بولمايدۇ، دەپتۇ. گۆشى يېيىلمەيدىغان ھايۋانلار. چۈنكى إنه يكره شرب الماء. نىجىسلىق قىلمايدۇ. نېمىشقا؟ چۈنكى جەزمەن مەن مەكرۇھ قىلىدۇ، سۇنى ئىچىشنى نېمە قىلىدۇ؟ مەكرۇھ قىلىدۇ. لا يتنجس. ياكى مۇشۇنداق قىلسا، ئۇ چاغدا بۇ ھايۋان قانداق بولىدۇ دېسە، ئۇ چاغدا نىجىس قىلمايدۇ، ئەمما بۇنى ئىچىشنىڭ ئۆزى مەكرۇھ. سۇنى ئىچىشنىڭ ئۆزى نېمە؟ مەكرۇھ قىلىندى. پاسكىنا بولمايدىكەن، ئەمما دېگەندەك ئوبدانچۇ ئەمەس دەپ مۇنداقچۇ قارايدىكەن. ئەمما تۇغۇلۇشى، ياشىشىنىڭ ئۆزى سۇدا ياشايدىغان بولۇپ، ئەمما ئۇنىڭكى ئۆزى ھارام. مەسىلەن، نېمە؟ ئاشۇنداق ھايۋانلار بار، مەسىلەن، دېڭىز ھايۋانلىرى. دېڭىز ھايۋانلىرىنىڭ ھەممىسى ئاساسەن ھالال بولسىمۇ، لېكىن ئۇنىڭ ئىچىدە ئاشۇ ياشاپ ئۆتىدىغان ئاشۇنداق ھايۋانلار بار. مەسىلەن، ئىت بېلىق دەيدىغان ئاشۇنداق بىر يىرتقۇچ جانلىقلار بار. ئاشۇ نېمە، ئۇ ھارام بولىدۇ ئەمدى. ئەمما قۇرۇقلۇق ھايۋىنى، ئەمما قۇرۇقلۇقنىڭكى، قۇرۇقتا ياشايدىغان مۇشۇنداق يىلان بولۇپ قالغان بولسا، بۇ يىلاننىڭ ئۆزى سۇدا ئۆلگەن بولسا، ئۇ يىلان سۇنى بۇزۇۋاتىدۇ. قۇدۇق سۈيىنى نېمە قىلىۋاتىدۇ؟ پاسكىنا قىلىۋاتىدۇ، ئۇنىڭ ئۈچۈن تەرەت ئالساق بولمايدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش، مانا سۇدا ياشايدىغان بىر يىلان باركەن، قاچانكى ئۇ چوڭ بولسىكى، ئۇنىڭدا ئاقىدىغان قان باركەن. يەنى ئۇنىڭ ۋۇجۇدىدا قان چىقىدىكەن. قان چىقىدىغان ئاشۇنداق سۇدا ياشايدىغان سۇ، ئاشۇنداق يىلان بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇمۇ سۇنى چۈشۈپ ئاشۇنداق قىلىۋاتقان بولسا، ئۇ چاغ سۇنى چۈشۈپ بۇزۇۋاتىدۇ. ئۇنداق بىر سۇنىڭ ئۆزىدە تەرەت ئالساقچۇ بولمايدۇ، دەيدۇ ئەمدى. وكذا البضاعة إذا كانت كبيرة لها دم سائل. شۇنىڭغا ئوخشاش، مانا، ئەبرەس، يەنى ئاق كېسەل، ئاق ھېلىقى بەرەس كېسەل دەيدىغان بىر نېمە باركەن، ئۇچارلىق ھايۋان. ئۇمۇ شۇ كېلەدەك نېمە ئۇ؟ كېلەدەك بىر ھايۋان. كېلە ياكى بىز ئۇنى دەيمىز، كېلە دەيمىز. يەنە بىرسى ئاندىن كېيىن قۇمدا ياشايدىغان پاتمانچۇق دەيمىزما؟ پاتمانچۇق دەيدىغان ئاشۇنداق بىر نېمە بار، ھايۋان بار. بۇنى ئەرەبچىدە ۋەزە دەيدۇ. ئاشۇ ئۆزى، ئاشۇ ئاغزىنى قۇياشقا قاراپ تۇرۇپ، ئاشۇنداق، ئاشۇ قۇياشنىڭ ئېنېرگىيەسىدىن مەنپەئەت ئالىدىغان. مانا مۇشۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى قاچان چوڭ بولغان بولسا، ئۇ چاغدا بۇنىڭكى قېنى ئاقىدىغان قان بولغان بولسا، ئۇ چاغدا بۇ نەرسە ئاشۇ قاچا بىر يەرگە چۈشۈپ كەتكەن سۇغا يا قۇدۇققا، ئۇ چاغدا بۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئۇ نەرسە ئۈچۈن پاسىق قىلىۋالىدۇ. چۈنكى قان دېگەن گەپ نېمە ئۇ؟ دەمى مەسفۇھ دېگەن قۇرئانى كەرىمدە بۇنى نېمە قىلغان؟ ھارام قىلغان. ھارام قىلغان بولغاندىكىن، بۇ يەردە دۇرۇس پاسكىنا پاسىق قىلمايدىكەن، ئۇنىڭ ۋۇجۇدىدىكى نېمە بار؟ قان بار. قان بولۇش ئېتىبارى بىلەن نېمە بولدى؟ ئۇ پاسكىنىچۇ بولدى. ئۇنداق بولغاندىكىن بۇ كېلە ياكى پاتمانچۇق دېگەن ئاشۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىدىن ئەگەر كىچىكىدە چىقمايدىغان ئوخشايدۇ. ئەمما چوڭنىڭ ئۆزىدە ئاشۇنداق چوڭىيىپ كەتكەن قان بولۇپ، ئاشۇنداق بولغان بولسا، شۇنداق بىر ھايۋان چۈشۈپ كەتكەن بولسا سۇغا، قۇدۇقنىڭ سۈيى ئۇ چاغدا پاسىق قىلىپ قالىدۇكى، ئۇنىڭكى ھەممىنى نېمە قىلىش كېرەك؟ تارتىشى كېرەك. نېمە قىلىپ ئۆلگەندىن كېيىن سېسىپ ئۆلۈپتۇ ئەمدى. تارتىپ ئاندىن كېيىن نېمە قىلىدىكەن ئۇنى، ئاندىن كېيىن سۇنى تارتىپ بولغاندىن كېيىن ئاندىن قايتا سۇ كەلگەندە ئۇنى ئىشلىتىمىز. ياكى ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆيدىكى قازانغا، يوغان داس قازانغا ياكى يوغان بىر چۈشۈپ كېتىپتۇ. چۈشۈپ كەتكەن بولسا، ئۇ چاغ قان بولغان بولسا، ئۇ چاغدا ئۇ كىيىم نېمىنى، ئۇ يېمەكنى ھەممىنى يېيىشكە بولمايدۇ. پاسىق قىلىپ قالىدۇ. ئۇنى تۆكۈۋېتىشچۇ كېرەك دەيدۇ. شۇنىڭ بىلەن ھازىر مانا قۇدۇقنىڭكى ئۈستىدىچۇ توختالدۇق. يەنى قۇدۇققا، قۇدۇقنىڭكى سۈيى قانداق ھايۋان چۈشكەن بولسا قانداق قىلىمىز؟ قانداق ھايۋان چۈشكەن بولسا قانداق قىلمايمىز؟ قانداق بولسا پاكىز بولىدۇ؟ پاكىز بولۇشنىڭ شەرتى نېمە؟ پاكىز بولغان ۋاقتىدا قانچىلىك چېلەك سۇ تارتىشىمىز كېرەك؟ مانا قانداق قىلىشىمىز كېرەك؟ دېگەن بۇ مەزمۇندا نېمە قىلدۇق؟ ھازىر توختالدۇق. مانا مۇشۇنداق مەزمۇنغا ئىگە بولغان سۇدا نېمە قىلىمىز؟ تەھارەتچۇ ئالىمىز. مانا پاسكىنا دېگەن سۇنىڭ ئۆزى نېمە قىلغىلى بولمايدۇ؟ مانا تەھارەتچۇ ئالغىلى بولمايدۇ. شۇنىڭ بىلەن سۇغا ئالاقىدار بولغان گەپنىڭ ئۆزى ھازىر نېمە قىلدى؟ مانا قۇدۇققا ئائىت بولغان گەپنىڭ ئۆزىچۇ تۈگىدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.